آگری شر اسرائیل و امریکای لگل ایران گهش ترکیه جی لآسمان نافچه دورت یوله هاتای موشک که بالیستیکی ایرانی هات تک شکاندن. وزارت بروانیا ترکیه راگهاند موشک بالیستیک کجی ایرانی هاتی آویتن پشتی آسمان عراق و سوریه در باسکرو هات نافقاد آسمانیا ترک جعالی هیمان آسمانی و بروانیا موشکانی ناتوین لروشلات دریای سپیوه هات تک شکاندن. Bölgemizin içinden geçtiği bu sıkıntılı günlerde Divan rojên alozên ku navçeya me tê de derbas dibe di mijara ewlehiya qada asmanî û sînoran de em karê xwe şansera nahêlin. Em bi hevahengiya li gel hevpeymanên xwe yên NATOyê her cure tedbîran werdigirin û demildest destêwerdanên pêwîst dikin. Ji bo bûyerên hev awa çê nebin, em hişyariyên xwe jî bi awayê herî zelal dikin. مترسیا برفرهبونا شهر لترکیه نگرانی زیده کرنه. به تایبتی درباره ایریشه که ایران یا لسر بینکین اینجر لکو کورجیکه ناتو و امریکای دناوخا ترکیه و باکوره کردستانه ده. Havasının estiği hiçbir yere yaklaştırmak بشک جو اپوزیسیون دا خواست که حکومت رینه ده کو او بینکج bu شهر لدیجی ایرانه بین بکارانین. Amerikan baskısı Türkiye üzerinde artacak. زختا امریکای یال سر ترکیه دیزده ببه او امریکایا کو جه انگلترای را ببیجه و ها بکه دی ترامپ جه ترکیه را جی بیجه ام و ها بکن و جوی بنکه فلانی راکن دوی ترکیه الهمبر ویکی هلوسته که زلال هبه و ببیجه بنکه این لترکیه و رادار بتو آوایی نابن بشک جه شر الدجی ایرانی دستلاجی دبیجه هیزن لهر دو بینکین سربازی مهواننو هشیاریه دده تهرانه. دبا کو ببیجن بنکەیەکە ئەمریکیە و ئەگەر هەیە لە دژی بنکە ئینجر لێکێ ئێرشێک بێکردن لێلوێ دەری نەتەنێ ئەمریکی هەنە هەفپەیمانێن مەیەن قەتەر عەرەبیستانە سعودی ئەمریکا ئیسپانیا و هەرکی هەبە میهوانن خودیاوێ دەرێ دەوڵەتا ترکیەیە دەوێ ئیران vê yekê bizan be و bi hinceta lêdana binkeya ئەمریکی êrişî ti binkeyeka tirkiye neke. پشتی خستنا موشکا بالیستیکی بالیوزی ایرانی لانقره جبو وزارت درویا ترکیه هات بانکرن. انقره نرازی بون و نیگرانی خواه گهاندن نونره تهرانه. حاکان فیدانجی درباره مجارده لگل هفته خواه امریکی مارکو روبیو پیوندیه که تلفونی پیکانی. فردی ساک رودا